روشنين جي شهر ڪراچيء مان بهترين ليکڪا شميم سومرو جي لکيل وائي اوهان جي نظر ڪيون ٿا. يادون تو واريون منهنجي من ۾ ٿيون رهن. يادون تو واريون منهنجي من ۾ ٿيون رهن. هڪ ٻن جي ڪٿ ڳالهه آ، ساري جون ساريون منهنجي من ۾ ٿيون رهن. پنهنجي من مان تو ڪڍي، پنهنجي من مان تو ڪڍي، يادون ڌڪاريون منهنجي من ۾ ٿيون رهن. يادون سڀ شميم چئي. يادون سڀ شميم چئي، پيار ڀريون پياريون، منهنجي من ۾ ٿيون رهن. يادون تو واريون منهنجي من ۾ ٿيون رهن.